حق دو بلوچستان کو تحریک ءِ نیمگا گوادر پورٹ ءِ دیما ننداک جنگ ءُ گوادر پورٹ ءِ مین گیٹ ءِ روڈ بند کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ہزارانی حساب ءَ ننداک ءَ مردم ہوار اَنت۔ حق دو بلوچستان کو تحریک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ داں وہدے کہ بلوچستان ءِ زری سیمسر ءَ درقانونی ٹرالنگ بند کنگ نہ بیت، مئے ننداک برجاہ بیت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ تحریک انصاف ءِ سیاسی کمیٹی ءِ دیوان، دیوان ءَ اپوزیشن ءِ نیمگ ءَ سرکار ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ مزن وزیر عمران خان ءَ تفصیلات پیش کنگ بوتگ اَنت۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ سندھ ہاؤس ءَ ہارس ٹریڈنگ ءِ بنجل جوڑ بوگ ءَ نیلیں ءُ ناں کہ کسے درقانونی گامگیج زورگ ءِ اجازت دئیں۔ سیالدار ادارہاں کاروائی کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اگاں اپوزیشن جنگ ءُ چوپ ءِ نیمگ ءَ روت گڑا کاروائی کنگ بیت۔ عمران خان تحریک عدم اعتماد ءَ سوبمند بیت ءُ اتحاد گوں عمران خان ءَ اوشتاتگ اَنت۔ سندھ ہاؤس ءَ باسکانی بہا زورگ ءِ منڈی لگتگ۔ سندھ ہاؤس ءَ سندھ پولیس ءِ 400 کارندہ آرگ بوتگ اَنت۔ ایمنی جاورانی برجاہ دارگ سرکار ءِ ذمہ واری اِنت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ پارلیمنٹ لاجز ءَ مئے قومی اسمبلی ءِ باسکانی سر ءَ ارش کنگ بوتگ، پمیشکا سندھ ہاؤس اِنت ءُ مئے باسکانی تحفظ ءِ واستہ سندھ ہاؤس پولیس تعینات کنگ بوتگ۔ سندھ ہاؤس ءَ مئے پارٹی مردم موجود اَنت ءُ چو نہ اِنت کہ ما چہ سرکار ءِ بیہاراں ترسیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ سرکار سندھ ہاؤس ءِ سر ءَ ارش ءِ تیاری کتگ، اگاں کسے ءَ تاوان رست گڑا ایشی ءِ ذمہ وار سرکار اِنت۔ سندھ ہاؤس ءِ جاہمنندیں پیپلز پارٹی اسمبلی ءِ باسک ءَ چہ سندھ پولیس ءِ سیکورٹی ءِ لوٹ کتگ۔ چریشی ءَ پد سندھ پولیس ءِ مزنیں کچے ءَ سندھ ہاؤس اسلام آباد تعینات کنگ بوتگ۔ بنجاہی وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ شریف برادر ءُ زرداری ءَ گوست ءِ کرپشن ءِ ریکارڈ جوڑ کتگ، آ چہ عمران خان ءِ ترس ءُ بیم ءِ آماچ اَنت ءُ این آر او لوٹگ ءَ اَنت۔ 2008 ءَ بگر داں 2018 ءِ سرکار ءَ کرپشن کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ کے الیکٹرک ءِ سبسڈی واتر زورگ ءِ ہلاف ءَ درخواست خارج کنگ بوتگ ءُ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ سبسڈی دئیگ ءِ سرا ایراد نیست، گڑا واتر زورگ ءِ سرا پرچا ایراد اِنت؟ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ سرکار کجام قانون ءِ درچ ءَ سبسڈی دئیگ ءَ اِنت؟ پاور ڈویژن ءِ سیکرٹری ءَ گوشتگ کہ سبسڈی بجٹ ءِ درچ ءَ بیت ءُ چہ پارلیمنٹ ءَ منظوری زورگ بیت۔ جیکب آباد ءِ دمگ لکھمیر کٹھور ءِ زمین ءِ جیڑہ ءِ سرا دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ سئے مردم بیران، دو ٹپی۔ دوئیں ٹولیاں یک ءُ دومی ءِ سرا گوں سلاہاں تیرگواری کتگ ءُ لاش پوسٹ مارٹم ءِ ہاترا تعلقہ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ سوات ءَ تحریک انصاف ءِ نیمگ ءَ جلسہ کنگ ءِ سرا الیکشن کمیشن ءَ مزن وزیر عمران خان، خیبر پختونخوا ءِ سر وزیر محمود خان ءُ بنجاہی وزیر نوٹس داتگ اَنت۔ نوٹس ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر سوات ءِ نیمگ ءَ شنگ کنگ بوتگ۔ نوٹس الیکشن کمیشن ءِ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی ءِ سرا دئیگ بوتگ۔ گچین کاری کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی ءِ سرا الیکشن کمیشن ءِ نیمگ ءَ داتگیں نوٹس مزن وزیر عمران خان ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ آمید گس ءِ رجسٹرار ءَ درخواست ایراد جتگ ءُ واتر کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ قانون سازی ءِ ذریعہ ءَ پبلک آفس ہولڈراں الیکشن مہم ءَ بہر زورگ ءِ اجازت دئیگ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ضمیر ءِ سودا جنوکیں باسکاں اسمبلی ءِ باسکاں کس داشت کت نہ کنت۔ اپوزیشن ایجنڈا یکینی کہ عمران خان چہ عہدہ ءَ دور کنگ بہ بیت۔ اے دور ءَ جمہوریت انچو تاوان رستگ، ہچ بر نہ رستگ۔ پیپلز پارٹی وت جمہوریت ءِ مستریں علمبردار گوشیت، بلے جمہوریت ءَ گیش تاوان دئیگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ ناشرکاری ءِ ہترہ ءِ سبب ءَ درستیں وانگجاہ دو روچانی واستہ بند، چکاس معطل دارگ بوتگ اَنت۔ سول سیکرٹریٹ ءُ اے دگہ کارگس ءَ سیکورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ اَنت۔ ینگ ڈاکٹر ءَ ہم وتی زہرشانی معطل داشتگ۔ مسلم لیگ کاف ءِ راہشون ءُ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ 10 ءَ بگر داں 12 باسک اپوزیشن ءِ نیمگ ءَ اَنت۔ اے باسک ءَ مئے گوما ہم گند ءُ نند کتگ، اگاں ما اپوزیشن ءِ پلہ مرزی ءَ بکنیں گڑا اپوزیشن ءِ نمبرز باز اَنت۔ اتحادی گلانی باسک 17 اَنت، جہانگیر ترین گروپ ہم مائنس بزدار ءِ گپ ءَ کنگ ءَ اِنت۔ ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ معاشی چیلنجانی گرودار کنگ ءِ ہاترا I am F ءِ گور ءَ شتگ ایں، وتی پادانی سر ءَ اوشتگ ءِ واستہ ترندیں گامگیج زرتگ۔ ملک معیشت بازیں چیلنج ءَ ابید نوں مھکمی ءِ نیمگ ءَ روان اِنت۔ دومی افغان جنگ ءِ سبب ءَ ملک ءِ معیشت ءَ تاوان رستگ۔